پاکستان آبادی آسے اندازگانی ردا 212.619 ملین رسیتا و آبادی و کچھ ردا کہ انڈونیشیا و برازیل آچے پد دنیا سیمی مزنے ملکیں پاکستان 1.3 ملین آبادی کساں سالا 28% آبادی 15 بگرتا 29 سال عمر مردمن پاکستان آسے آبادی اوسط عمر 22.8 سال اسی صوبہ پاکستان دنیا تہا ورنہانی آبادی کچے ردا درسانچ مستری ملکن پاکستان دیمروی ردا بازیں جنجالانی آماچن یو این ڈی پی اے بنی آدم دیمروی اشارتانی ردا دنیا تو کا پاکستان 105 نمبر آئیں اسی ایچ ڈی آئی 0.562 ورلڈ اکنامکس فورم گلوبل جنڈر گے پہ رپورٹ ردا پاکستان ظالمانی برابری اگ پہ دیا گا پا دنیا دومی گنتری ملک 144 ملکانی درجہ سازیا پاکستان 143 نمبر کے وہ بازی تپاس اتکے اندازگانی ردا ظالمانی اکانی درگتا پاکستان 34% پرک استین پاکستان کسا سال زہگ و کودکانی مرگ ردا جنوبی ایشیائے برس ترین کچائن لاپوری دارگ کساس 35% اشانی تہا ربیدگی رہبند اوارن ومن پیس اینڈ سیکیورٹی انڈیکس ردا پاکستان ظالمون علی چارمی گنتری ملکن 150 سے ملکہ ہوار انصاف و دیمپانی درجہ سازی کنک بتر تا پاکستان اے لڑا 150 نمبر آئن امیر ردا ظالمولہ بدسلوکی اور جنجالیہ ہم پاکستان دنیا گنتری ملکن ملینیم ڈیولپمنٹ گولز ردا اگاں پاکستان 5-10 سال کار و کرد تپاسک بیبند تا ای پدر بیت کے پاکستان پر دیمرو یا انگت بازیں جنجالانی آماچیں ملینیم ڈیولپمنٹ گولز جار 2000 جنک بتر و ای سالہ ای دمگا چے ناشر کاری الافا جنگ چس بتر ایشیا چے پر 2005 زمین جنبا 2010-2012 آرانی صوبہ ملک بازیں معاشی جنجالانی دیپان بتک ملینیم ڈیولپمنٹ گولز پیلو نکنگ ای جنجالانی لیکک بتک اجدمی ترامیم چپت جان سلامتی آبادی و ورناہانی کار چاگرد دیمروی و ظالمولانی دیمروی واسطہ 28 وزارتہ ای کار و گلانی مستری ہم صوبہ دیگ بتگان کے چریشیا چے قانون سازی پالیسی سازی منصوبہ سازی وشانی پیلو کنگ مستری ہم صوبہ دیگ بتگن ایم ڈی جیز پیلو کنگا یک راجی ایجنڈائی پدا ہم قومی او صوبائی سطح ای ادب اڈ دیگ بتگاؤں نا کے پنڈ دیگ بتگاؤں ایم ڈی جیز ایجنڈا او وپاکا چے صوبہان سرجم دیگ ہم نبتگن چریشیا چے عبید حکومت بازیں ادارگانی میانا احوال نبو اگے صوبہ ہم ایم ڈی جیز بابتا سرپدی او اشانی گرگ نزور بتگن 25 ستمبر 2015 اقوام متحدہ چیر دستیاں و دنیا 193 ملکانی ایجنڈا 2030 منتق کے چریشیا پد ای بابتا قومی سطح ام آنگی بت میں وفاق و صوبانی حکومت بازے مردوانی کارو گلانگو اوار یک انچے لائے ملے ردو بندیا گا کوشش کنگان کہ آئیا اندی ردو اداب گچین کنک بیبن تاکہ شام پیلو کنک ارزان بی بیت ایمنی گپنت کے حکومتات دائمی دیمروی ادافانی پیلو کنگا جار جتا ای ردا ایس ڈی جیز ادب و اشانی واسطہ قومی لائے ملے منو کی داتا ای ردا یک پارلیمانی ٹاسک پورس سے ہم جھوٹ کنک بتا کہ آ قومی لائے ملا پیلو کنگ و چارگ و دلگوش کنگ کارا کن رانے کمیشن صوبائی ہیڈکوارٹر نامی منصوبہ سازی و دیمرو ایس ڈی جی یونٹس ہم اڈ داتا پدا ہم ای گام گے جا ابید گپ استن کے پاکستان 2030 الاس بوک ان ڈیڈ لائن چ پیسر ای آسراں گپ نہ کن میار عثمانی سطح 259 اشارتن کے چرشیا 69 پاکستان زرتگ و وطی قومی فریم ورک کا اوار کرتگن چرشیا چ پنجا بیس لائن ڈیٹا ہم گرگ بتگن او بازیں اشارتانی باندھا ترجیح او گچین کرتگن دائمی دیمروی اہداف
یک و دو اردہ پاکستان سرجم ملکہ غریبی و گشنگی علاسی ذمہ وار ہیں۔ 2014-2015 قومی بیس لائن کچا کسا سالانی ردہ پاکستان 29.5% مردم غریبی و 20% مردم وردن کمیہ آما چند۔ 2030 قومی ادا پہ ای چیزا پدر کند کے دعائیں کوششتان چے عبید کما چے کم 9% مردم غریبی و 5% مردم وردن کمیے آماچ بند۔ سہمی ایس ڈی جیز بزن جان سلامتی دروہی مردمان دیم روی دیا گا پا پاکستان آسے مایوسی جاورانی دیم پانے۔ قومی بیس لانے ردا سرجم ملکہ یک لاپوری زالبولا چے 276 لاپوری وحدہ مرن و 230 ادب ردا لاپوری وحدہ مرگ کے ساسا کمی آرگین و 179 سرکنگین۔ ہمیں ڈولا کسان سال عمر زہگانی مرگ کے ساس ازار تہا 89 و 2030 ادب ردا اشی تہا کمی آرگین و ازار تہا 40 سرکنگین۔ دومی نیم کا ورناہنی مرگ کے ساس 44% و قومی ادب ردا اشی تہا کمی آرگین۔ قومی بیس لائن اے گپا ام گشت کے پاکستان تہا 55% زہگانی وانگ یلک کرتا کہ چرشیا چے 60% بچک کو 55% جنک کن۔ اے گپا چے ایچ ڈولے داروک نیست کے پاکستان چارمی دائمی دیمرویا بزان او زان تو علم کنگا چے ہم پشتائن۔ او یک انچی ایس ڈی جیز اے کہ ایشیا چے پاکستان قومی ادب 2030 تک 100% سرکنگین۔ قومی بیس لانے ردا سرجم ملکہ نندو کے زال بولان چے تہنا 1.5% کے را ہندی کارانگو امگرین چے روزگار اس او پارلیمنٹ آ زال بولانی نمائندگی 19.7%۔ 2030 قومی ادا پہ ردا اگر صوبے بیویں گوڑا زال بولانی نوکری کے ساس 5% بیت تو پارلیمنٹ آ زال بولانی نمائندگی 10% بیت۔ پمشکا پنچمی دائمی دیمروی اداب بزاں زالبولانی اکانی برابری ردا پاکستان دنیا بازے ملکاں چے پشتائیں۔ قومی بیس لائنہ چے ای گا پم پدر بیت کے پاکستان مروچی ام دائمی دیمروی اداف نمبر 6-10 بزاں آپا چے کشت و کشار پاکے آپ و توانائی پجارینا محکم کنگا پا باز کار لوٹی پرچہ کے استے کچو کساسانی ردا 36% مردمان کے را پہکیں آپ نیست او 2030 قومی اداف ردا 7% مردمان پہکیں آپ کو جاری نگین۔ سرجمیں توانائی تہا گہتریں بوو کے توانائی بہر 11% او 2030 قومی ادب ردا اے ودی نگین کوئی 25% سرکنگین۔ عمر جنس و معذور مردمان چے 50% آمدنی اوسط کچ 16.6% و 2030 ادب ردا ایشیا چے 40% کمی آ رہی ہیں۔ پانچدمی ایس ڈی جی بزاں زمین و چاگرد رہبند رکھے نگے گپا بکنے تا چریشیا سرپدی برسید کے ملک سرجمے رقبہ تہا تہنا 5.7 باہر جنگلیں او 2030 قومی ادا فردا ای کچ گیش کنگین او 12% کنگین۔ دائمی دیمروی اداف نمبر 16 بزاں ایمینی انصاف و محکمے کارگلانگو امگنچے چاگرد جھوٹ کنگو بیچارگا تک قومی بیس لائنے کچو کساسا چا ای پدر بیت کے پاکستان 8.8% مردم پا زان کشک بند و 32.2% مردم جسمانی ذہنی یا جنسی زوراوری آماج کنک بند۔ ای دعویٰ 2030 ارداتگی قومی ادب گرگ بی بی تاکہ 3% مردم کشک و 16% مردم جسمانی ذہنی یا جنسی زوراوری آماج بند۔ ابدا و گڈی دائمی دیمروی اداب میاں رسمانی سطح باہر زورگ و ودے نگا پا قومی بیس لائنے کچو کے ساتھ زیادہ شر رہے ہیں۔ حکومت کل آمدنیہ چے ملکی پیداوار 11% ایردا قومی اداب 18% قومی بجٹ تہنا 56% آمدنی چا ٹیکسا بیت و قومی ادب 2030 ایردا ای کچ ودی نگین و 18% سرکنگین۔ دومی نیمگا وام و برامداتانی نیاما استے کچ 5.2%
و قومی عذاب اشیے تہا 20% کمی آرگ لوٹی سیول سوسائٹی بازیں گل نیٹورکس ام ایس ٹی جیز بابتا سرپدی دیا گان وشانی پیلو کنگا بازیں اندانی کارگسند ایدر گتا پاکستان ڈیولپمنٹ لائن سے نام سطح کرزی قومی و صوبائی سطح 104 گلانی سرجم ملک تہا گورنٹس کارانی دلگوش دیا گا پاوتی کاراں آسکار ایس ٹی جیز گرگ و پیلو کنک داتگان زتا پاکستان ڈیولپمنٹ لائنز ایس ڈی جی بابتا نا سرپدی بارہ یک سروے وی ایس او پاکستان نیمگا چے مالی و تکنیکی مدد ذریعہ کنائیں تک کہ آئیے سرحال پاکستان 2018 ایس ڈی جی درگتا کجا اشتا تک اے تپاس قومی صوبائی و ضلعی سطح اوار گو اندی کارگلاں اڈیگ بتا یہ کارگلاں ایس ٹی جی اے سرجمے جنجال و دیم تیرا جو سے بابتا سرپدی و سوچ داتا ہے آواز فاؤنڈیشن پاکستان سنٹر فور ڈیولپمنٹ سروسز او پاکستان ڈیولپمنٹ لائن سے باس کارگل وی ایس او آگو اوار پلاننگ کمیشن آف پاکستان کمک دیا گا دیم روئی اداب بابتا شہریانی رہشونا ایس ڈی جی سے بابتا رضاکارانہ قومی تپا سے چلو دو ضلع گو آزاد جموں کشمیر گلگت بلتستان اوار برجم داشت تک وی ایس او آ پاوتی چاگردی کار و رہبرنانی دے میں ایر کنگا آواز فاؤنڈیشن پاکستان سنٹر فور ڈیولپمنٹ سروسز و پاکستان ڈیولپمنٹ لائنز آ رضاکارانہ قومی تپا سے سرجم کنگا پا تکنیکی اور زر کمک داتا ہے شہریانی تپا سے آثر نبو گا حکومتہ قومی سطح رپورٹا اوار کرتگن بلکہ ایس ٹی جی سے بابتا شہریانی لے کا ہم رپورٹ چاپ کرتگاں پاکستان ایس ٹی جی سے بابتا دیما آؤ کے جنجالانی لوٹ بازیں چیزاں اوارن چوشکے ڈیٹا نبو آگ زر و مالک کمی بازیں کارگس و گلانی نیاما احوال نبو آگ شہریانی بہر نظورگ او اندی حکومتانی کار نکنک اوارند پارلیمنٹ ممبر آسکار ایس ٹی جیز ٹاسک فورس سے باس کے ایس ٹی جیز پیلو کنگا چار و تپاس کنگے ذمہ وارند وہ اختیارش ام گونند آہانی انر ودینک بیوند تاکہ آ ایس ٹی جیز و آہانی اشارتانی بابتا جنجالان شریع سرپت دیوند حکومت و سیادی داروں کے مردم او کارگلان ام اے لوٹتا کہ زر و مال دیا گا راو رہ بند گیش و گیوار کنک بند تاکہ سرکاری پنس گہتر کنک بے بند حکومتہ لوٹیت کے آ سیول سوسائٹی بابتا قانونی لائے عمل و پالیسیانی دوچاریاں بکنن و آنی شرین داب و موہ بدین تاکہ آ جہلی سطح شہریانی نیاما ایس ٹی جی سے بابتا سرپدی دیا گا اوار کرت بکنن ایڈولی شعبہ گیش ترجی دیگ بے بند کہ آہانی سرمایہ کاری کنک پکارے او ازان تے جان سلامتی دیمروی دیا گا عبید زالبول و ورنائے جنک کا اختیار دیا گا پا کمک بکنن او سطح کرزن توانائی مالیاتی مٹی پکے ورگ آپ رسک او سپائی شعبہاں بازیں نپ بدین حکومت نیمگا انچیں گامگیج پکارن کہ آہانی صوب بازیں شعبہاں یکی دومیا گو شرط تجارک راو رہبند عمل و جنجالی گش و گیوار نوکے استے وحدہ راو رہبنداں گو کنک بے بند چرشیا چے عبید حکومت دعائیں شعبہ ایس ٹی جیز نپ مندے گامگیج زورگا پا سرجمے جوہد و کوشستاں برجم دارگا شریداری پکارے